تربت ءِ ہندی ہوٹل ءَ جماعت اسلامی کیچ ءِ چیردستی ءَ امیر جماعت اسلامی ضلع کیچ ءِ سیشن 2020 تا 2022 ءِ حلف برداری ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ مہمان ہاس مذہبی اسکالر نائب امیر جماعت اسلامی بلوچستان ءِ ڈاکٹر عطاء الرحمان بوتگ۔ مراگش ءِ تہا آل پارٹیز، سول سوسائٹی ءُ جماعت اسلامی ءِ باسک ساڑی بوتگاں۔ اے ساہت ءَ مذہبی اسکالر نائب امیر جماعت اسلامی بلوچستان ءِ ڈاکٹر عطاء الرحمان ءَ سوبمند بوتگیں ضلعی امیر غلام یاسین ءَ حلف داتگ ءُ گوشتگ کہ جماعت اسلامی اسلام ءِ راہبندانی سرا جوڑ بوتگ ءُ مئے ءُ شمئے سرا فرض ایں کہ ما جماعت اسلامی ءِ توار ءَ ہرچ ہند ءُ دمگ ءَ سر بکنیں ءُ مہلوک ءِ ہزمت ءَ بکنیں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔